شہر مدینہ ہوئے روزے دی چھا ہوئے اوئے جھندڑی یہ میری آدی سونے دانا ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھا ہوئے جھندڑی یہ میری آدی سونے دانا ہوئے جھندڑی یہ میری آدی سونے دانا ہوئے جھندڑی یہ میری آدی سونے دانا ہوئے نوجوان ایک ماری مل کے پڑھو نا اوئے جھندڑی یہ میری آدی سونے دانا ہوئے جھندڑی یہ میری آدی سونے دانا ہوئے عاشقو توجہ کرنا بڑا ہی پیارا شعر پڑھ لگا باب السلام ہوئے باب سلام ہوئے مواجہ شریف ہوئے باب سلام ہوئے مواجہ شریف ہوئے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے اے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے اکھیاں دے سامنے سونا صدیق ہوئے جنت البقیع جنت البقیع اندر قبر دی تھا ہوئے اوے جھندڑی میری آدی سونے دانا ہوئے عاشقو توجہ کرنا کہ مدینے دی اذان ہوئے مدینے دی اذان ہوئے ماہ رمضان ہوئے جنہ دے دنہ دی اتمنہ ہے گج بج کے گونا سبحان اللہ مدینے دی اذان ہوئے ماہ رمضان ہوئے مدینے دی اذان ہوئے کہ ماہ رمضان ہوئے اوئے بندہ ہوئے بہاری داتے سونے دا مہمان ہوئے اوئے بندہ ہوئے بہاری داتے سونے دا مہمان سونے دا مہمان ہوئے اے جنت البقیع اندر اے گزرے دی تھا ہوئے اے جھندڑی میری آدی سونے دانا ہوئے جھندڑی میری آدی سونے دانا ہوئے آخر پہ میرے خیال سے حضرت شریف لے آئے ہیں تمہیں انشاءاللہ آخر پہ ختم نبوت پہ دو اشعار آپ کی حسین سماعتوں کی نظر کرنے لگا ہوں ماشاءاللہ ایک مرتبہ دایاں ہاتھ اٹھا کے سنی نعرے کا جواب دے گا